حوالہ سے روزگار ایں، معدنیات ءِ حوالہ بی یا ٹورزم ءِ حوالہ بی، قدرت ءِ نیمگا ہر نیمگا داتا، انچو کہ ورنانی گپا، ورنانی ٹیلنٹ ءِ حوالہ بی۔ بلے مسئلہ چی ہے کہ ہما سہولت، آسراتی و شر نہ کنگ ءِ آرٹیفیشلی حوالہ ءَ تو بچارے۔ و تو وتی ٹاپک ءِ سرا چے کار کتا و بلوچستان ءِ ٹورزم ءَ چے وڑ گندے؟ جی۔ ہاں جی سر، بالکل۔ من وقتی ٹورزم ءِ ٹاپک سلیکٹ کتگا، گڑا منا بازیں مردم ہمے گوشتگا کہ ایشی سرا ترا ڈیٹا نہ رسیت۔ جی۔ بلے as a M Phil scholar منی خواہش بیتا من نوکی چیزے دیما بیاراں۔ گڑا من ٹورزم ہمے واسطہ چوز کتا، من چارتا کہ جو نادرن ایریاز ہستاں پاکستان ءِ، اودا ٹورزم ءِ سرا شریں وڑیا کار بیگئیں۔ بلے مئے کرا ہچ اے وڑیں آسراتی نیستاں کہ اے وڑیں پازیٹیو چیزے بلوچستان ءِ دیما بیایتیں کہ بلوچستان ءِ تہا ٹورسٹ اٹریکشنز باز ہستاں اور اودا اگاں ما شریں وڑیا گورنمنٹ سطح ءَ کار بکنیں، گڑا آئی ءِ ہستیں اکنامک امپاورمنٹ مئے ریجن ءِ واسطہ سک باز زیادہ بیتیں، چوکہ نادرن ایریاز ہستیں۔ گڑا منی مائنڈ ءِ تہا ہمے بیتہ کہ ما بلوچستان ءِ ہما جاگہ کہ ہستاں، ٹورسٹ اٹریکشنز ہستاں، ایشان دیما بیاراں اور ایشی ءِ واسطہ یک انچیں پیس آف رائٹنگ دیما بیاراں کہ مردم ایشی ءَ بواناں کہ بلوچستان ہم پیس ءَ سپورٹ کنت، مئے جاگہ بباں یا ما یک فیکٹری چوز کتہ ٹورزم ءِ جندے، گڑا ایشی ءَ اگاں ما شریں وڑیا دیما بیاریں، ہما چیریں کہ مئے جاگہ ہستاں، آ دیما بیایاں، آ تئی اکنامک امپاورمنٹ ءِ واسطہ یا تئی اکنامک گروتھ ءِ واسطہ، تئی چشنتے، تئی بے روزگاری ختم کنگ ءِ واسطہ یک مزنیں سببے بوت کنت، اگاں ما پازیٹیو رنگ ءَ آئی ءَ بچاریں۔ بلے مئے کرا اے وڑا من کہ وقتی وتی تھیسس کتگ، آئی توکا منا ہچ وڑیں ڈیٹا نہ رسگا، نہ مئے ٹورزم ڈپارٹمنٹ پالیسیز است اتاں۔ جی۔ ایون من وتی ڈیزرٹیشن تہا لہتیں انچیں پوائنٹس ایڈ کتگاں کہ ما ٹورزم ءَ بلوچستان ءِ تہا ایز اے پیس ہم پروموٹ کت کنیں، آؤٹ کنیں، اگاں ایشی سرا شریں وڑیا کار بہ بیتیں۔ لازم۔ جی شرپدار، شریں وڑیا کار کنگ ءِ ہر نیمگا ضرورت است ایں۔ بلوچستان ءِ حوالہ تو اگاں بچارے تو مئے موضوع سرا ورناہاں نی تو آہاں اگاں لائبریری، اسکول، کالج، یونیورسٹی یا اسکالرشپ و دگہ مالی سپورٹے برسی تو لازم آہانی ٹیلنٹ و آہانی صلاحیت آ دنیا ءَ سر بوت کنت۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی ایں، فکر کنگی کہ بلوچستان ءِ ورناہاں ہر وڑیں آسراتی دیگی ایں تو آہانی آسراتی دیگ ءِ مستریں ذمہ واری سرکار ءِ ایں۔ و پدا بھی ہما میر معتبر استاں یا باشعوریں طبقہ استیں تو آئی ءِ یک مزنیں جہدے کہ اے نیمگا کار کنگ ءِ ضرورت استیں۔ جی چیئرمین صاحب، کار کنگ ءِ بلوچستان ءِ ورناہاں ہر حوالہ ضرورت استیں، تعلیمی ادارہانی کمی استیں، مجموعی طور ءَ، بلے حکومت ءِ ہر وڑیں دلگوش تعلیم ءِ سرا نیستیں، چونکہ بوگی۔ تو اے معاملات انچیں وڑیں، مطلب لہتیں چیزاں صحت ءِ، جان سلامتی یا کہ ایجوکیشن ءِ، پدا ایجوکیشن ءِ اثر زیادہ تئی معاشی ڈیولپمنٹ ءِ واسطہ ہم، سماجی ترقی ءِ واسطہ ہم، بلے ایجوکیشن ءَ آ وڑیں فوکس دیگ نہ بیت تو لازم آئی ءِ اثر باں۔ بلے شاباش ایں ورناہاں کہ وتی کمیں وسائل ءَ یا ہما مات پتاں کہ وتی چکاں لاہور و اسلام آباد ءَ دیم دیاں، انکہ انچو وسائل نی، بلے ہما جذبہ استیں۔ جذبہ ءِ ہمراہی ءَ اگاں آسراتی بہ بوتیں، آ گیشتر جوان بوتگ۔ اے بابت چیز گوشے۔ ہمشی ایجوکیشن ءِ سیکٹر ءَ انگا تک کہ استے ہما ڈی ٹریک ءَ۔ بلوچستان مائنز، منرلز ءِ حوالہ ءَ یک قدرت ءِ بلاہیں خزانہ ءِ۔ جی۔ ادا فشریز قدرت ءِ بلاہیں خزانہ ءِ بلوچستان ءَ۔ ہاں۔ اے نیمگ ءَ مئے ایجوکیشن، بچار ایجوکیشن ءَ ما بایدے فوکس بکناں وتی ریجن، وتی ضروریات، پدا وتی قومی ضروریات، اے درسیں چیزاں کہ تو دیما کارے۔ بلوچستان ءَ ٹیکنیکل ایجوکیشن ءِ انتہائی ضرورت اے ٹائم ءَ۔ مائننگ، فشریز، نو یک یلغارے دنیا ءِ توکا۔ پورا دنیا گلوبل ورلڈ جوڑ بوتا۔ نو کہ استیں اے ایجوکیشن کہ ایشرا ما وانگ ءَ آں یا کہ استے مئے پت و پیرک ءَ وانتا، اے ایجوکیشن بلکہ دنیا ءِ توکا نو ختم بوگا ایں۔ نو دنیا ءِ توکا نوکیں ٹرینڈز آں ایجوکیشن ءِ توکا۔ فنکشنل ایجوکیشن دیما۔ ہاں۔ اور کمرشل ایجوکیشن ءِ اور ٹیکنیکل ایجوکیشن ءِ کہ تو کہ استے ایجوکیشن ءَ چہ رند کہ استے وتی سوسائٹی ءَ، وتی فیملی ءَ، وتی فیوچر ءَ چے دئے۔ ایشی خاطرا ضروری ہے کہ ہمے توجہ، یکے تو ایشی کہ سرکار ءِ توجہ، دومی ایشی کہ ہمے جندے سوسائٹی ءِ ایش توجہ کہ استے ٹیکنیکل ایجوکیشن ءِ نیمگا زیادہ بہ بیش، او انوائرمنٹ کہ استے جوڑ بہ بی، لینگویجزانی سرا ترا ڈنا ہم کہ استے کار کنگی، تو کہ استے نو او گلوبل ورلڈ ہے، نو پورا دنیا ءِ فوکس اے ٹائم ءَ بلوچستان۔ پورا دنیا ءِ ذہن ءَ ایش کہ روزگار ءِ مواقع کہ استیں مارا بلوچستان ءَ استیں، بلے درساں چہ گیشتر بے روزگاری ادا، اے گیپ چی ہے؟ اے گیپ ءِ بنیادی وجہ ایش کہ ادا ٹیکنیکل ایجوکیشن ہے۔ اگر ٹیکنیکل ایجوکیشن بی، ترا سرکاری نوکری ءِ ضرورت ہچ نہیں۔ تو وتی کہ استیں فشریز ءَ شر کن، تو وتی مائننگ ءَ شر کن، امپاور بہ بئے، ترا ہچ ضرورت نہ کہ تو کہ استیں مالی و بیلدار و کلرک و چپراسی نوکری ءَ بکنی۔ تو ایشی خاطرہ کہ استے اما نوں وتی ٹرینڈ ءَ باید ایجوکیشن ءِ کہ استے پیٹرن ءَ اما باید چینج بکناں و نوکیں اما کہ انسٹیٹیوٹس آں، آ انسٹیٹیوٹس آنی توکا اما باید کوشش اما بہ بی کہ ٹیکنیکل ایجوکیشن آ مسٹ بی، آئی سرا اما باز جوان، شرپداراں۔